دۇتارنى چېلىش ھەمدە شۇ دۇتارغا قىزىقىپ قېلىش جەريانىڭىزنى قىسقىچە سۆزلەپ بېرەمسىز؟ بۇنداق بولغىچىدا مەن كىچىككىنىمدىلا شۇ ناخشا مۇزىكىنى ناھايىتى ياخشى كۆرەتتىم. شۇنىڭ ئۈچۈن دۇتارنى چېلىشنى، دۇتار بىلەن چېلىپ ناخشا ئوقۇشنى ياخشى كۆرەتتىم. ئۇنىڭ سەۋەبى بىزنىڭ دۇتار چېلىش، ناخشا ئوقۇش ھەم ئۇيغۇرلارنىڭ ئۆرپ-ئادىتى ھېسابلىنىدۇ بۇ. بۇ مەدەنىيەت ئۇيغۇر ئۆرپ-ئادىتىدىن باشلىنىشى كېرەك. بىزنىڭ ئائىلە ئەمدى، مەن قەشقەر شەھىرى ئىچىدە تۇغۇلۇپ چوڭ بولغان. مەھەللىدە چوڭ بولغان دە، قەشقەر شەھەر ئىچىنىڭ مەھەللىسى كوچىلىرىدا چوڭ بولغان. باغچە كوچىسىدا تۇغۇلغان. چوڭ بولغان كوچا غوجا راخنىم كوچىسى دەيمىز. ئېيتقان يانچىكىدىكى بىر كوچا بار، خالتا كوچا. ئەنجان كوچىسىنىڭ بېقىندا. غوجا راخنىم كوچىسى دەيمىز. شۇ كوچىدا چوڭ بولغان، نوغۇش. ئەمدى بۇ ھەم قەشقەر ھەم ئۇيغۇرلارنىڭ مەدەنىيەت مەركىزى دە، بۇرۇندىن تارتىپ ھازىرغىچە. ناھايىتى مەدەنىيەت مەركىزى. ئەمدى شۇ قەشقەر شەھىرىدىكى مۇشۇ كوچىلار ئەمدى قەشقەر شەھىرىنىڭمۇ يەنە مەدەنىيەت مەركىزى ھېسابلىنىدىغان يەرلەر. بىز شۇنداق مەدەنىيەت مەركىزىدە تۇغۇلۇپ، شۇ يەردە چوڭ بولغان دەپ، بىزنىڭ ئاتا-ئانىمىزمۇ، بىزنىڭ ئەجدادلىرىمىزمۇ ئىلىم ئەھلى ھەم ئىلىم-مەرىپەتنى ياخشى كۆرىدىغان، مەدەنىيەتنى، ئىلىم ھەممىنى ياخشى كۆرىدىغان مۇشۇنداق ئائىلە بىزنىڭ ئائىلىمىز. داداممۇ، ئاناممۇ ئىلىم ئەھلىدە، داداممۇ ناھايىتى بىر ئۆمۈر ئىلىم تەھسىل قىلغان، شۇ 70-80 يىل ئۆمرىنىڭ ئاخىرىغىچە زادى ئىلىم بىلەن شۇغۇللانغان ئادەم. ئاناممۇ شۇنداق. بىزنىڭ ئائىلىدە شۇ ئىلىم ئەھلى ئائىلىسى بىزنىڭ، مەرىپەتپەرۋەر ئائىلە. بىزنىڭ نېمىدە مەدەنىيەتنىمۇ يەنە ناھايىتى ياخشى كۆرىدىغان بىزنىڭ. ئاناممۇ ھېكمەتلىك ناخشىلارنى ئوقۇيالايدىغان، داداممۇ شۇنداق ھېكمەتلىك ناخشىنى ئوقۇيدىغان، قوشاقلارنى ئېيتالايدىغان، ھېكمەتلىك گەپلەرنى قىلىدىغان ئائىلە ئىشتا. مۇشۇنداق ئائىلە بىزنىڭ ئائىلىمىزدە تاماكا چېكىدىغان، ھاراق ئىچىدىغان مۇنداق ھېچنېمە يوق، مۇشۇنداق ناھايىتى ئەدەپ-ئەخلاقلىق، مەدەنىيەتمۇ، مىللىي ئۆرپ-ئادەت ھەم ھەممىسى بىرىككەن مۇشۇنداق ئائىلە بىزنىڭ. ئاشۇنداق ئائىلىدە چوڭ بولغان. شۇڭا دۇتار چېلىش ئەمدى شۇ دۇتار چېلىش، ناخشا ئوقۇش ئەمدى بىزنىڭ شۇ ۋاقىتلاردا مەھەللە كويلاردىمۇ ناھايىتى، زادى رادىيومۇ يوق، تېلېۋىزورمۇ يوق ۋاقىتلاردا بۇ. بۇ ھازىر ئۈنئالغۇمۇ يوق، تېلېۋىزور ئەسلى يوق ۋاقىتلاردا. ئۇنداق بولغاندىن كېيىن بىزنىڭ شۇ ئەتراپىمىزدا ساپ ساماۋارخانا بار-دە، شۇ يەردە ماياڭ بارسا ساماۋارخانا، ئاياڭ دوقمۇش، قەشقەر شەھەر ناھايىتى ساماۋارخانا جىق ۋاقىتلار. ساماۋارخانا شۇ ئىلىم-مەرىپەت شۇ مەركىزىدە ئۇ دېگەن. ئۇ يەردە شۇ چالىدىغان، ئوقۇيدىغان، شۇ ھېكمەتلىك گەپلەرنى قىلىدىغان، شۇنداق ئىلىم ئەھلىلىرى يىغىلىپ شۇ يەردە مەرىپەت قىلىدىغان سورۇن. بىز شۇ يەردە مانا كىچىك ۋاقىتلىرىمىزدا شۇ ئەتراپىمىزدا ناھايىتى كۆپ چايخانىلار بار ئىدى. شۇ يەرگە كىرىپ كىچىك ۋاقىتلىرىمىزدا شۇ چوڭلار دۇتار چېلىپ ناخشا ئوقۇپ قىلاتتى. بىز شۇنى كۆپ ئاڭلىغان، شۇلارنى كۆپ كۆرگەن، چالىدىغان ئادەم، ئوقۇيدىغان ئادەم بەك جىقتى. شۇ يەردە بىز بىكار بولساق شۇ يەرگە كىرىپ ئاڭلايتتۇق شۇلارنىڭكى. شۇ چوڭلار دېمەك بىزنىڭكى ئۆرپ-ئادىتىمىز بىلەن چوڭ بولغاندا، شۇلار بىزگە ئۆرپ-ئادىتىمىز، مىللىي ئۆرپ-ئادىتىمىز ناھايىتى تەسىر قىلغان. شۇ نېمىدىن بىز مانا بۈگۈنكىدەك ناخشا ئوقۇيالايدىغان، دۇتار چالالايدىغان بولۇپ، ئىجاد قىلىدىغان بولۇپ، شۇ ئاساستا مۇشۇنداق تەرەققىي قىلىپ كېتىپ بارىمىز. ئەمدى دېمەك، ئۇ ئۆرپ-ئادەتكە بىزنى سۆرەپ چىققان ھەرقانداق ئىشتا بىر ئاتا-ئانا بىرىنچى ئۇستاز ھېسابلىنىدۇ ھەرقانداق ئادەمنىڭ، ھەرقانداق ئىلىمدە. ئائىلە تەربىيەسى ياخشى بولمىسا بولمايدۇ. لېكىن شۇ تەربىيە ياخشى بولغاندىن كېيىن ئادەم ئەمدى بۇ ھەر ئىشنى ھەممە ئادەم قىلالمايدۇ، ھەر ئىشنىڭ ئەھلى بار. يەنى تەربىيە ياخشى بولسىلا ئەمدى بۇ ئىشنى قىلالايدۇ دېگەنلىك ئەمەس. بىر سەپ چىقىش، قىلىش باشقا گەپ، بۇنىڭدا بىر سەپ چىقىش بىر باشقا گەپتە، بۇنىڭ رەسمىي شۇنىڭ ئەھلى بولۇپ، كەسىپ ئەھلى بولۇپ، كەسىپ ئەھلى بولۇپ، بىر سەپ چىقماق بۇ يەنە باشقا گەپ. مۇھىمى يەنە مەن شۇنىڭدىن ئەھلى بولۇپ دۇنياغا يارالغانلىقىمدا مۇھىمى، شۇنداقمۇ يا؟ ئەمدى بۇنىڭ ئەھلى بولمىغان كىشى ئەمدى بۇنى، ئۇ ئىشنى قىلالمايدۇ. شۇنىڭ ئەھلى بولغان ئادەم ئەمدى شۇ توغرا يول بىلەن ياخشى تەربىيە كۆرسە، ئەمدى ياخشى بولىدۇ. ئۇنىڭ ئەھلى بولمىغان ئادەم يەنە تەربىيەلەنسىمۇ، ئۇنى چۈشىنىش مۇمكىن، ئۇنى ناتايىن، قاندىنمۇ ياخشى قىلالىسى ناتايىن. ئۇنىڭ ئەھلى باشقا گەپ. بىزنىڭ يەتتە بالا-دە، بىزنىڭ يەتتە بالىنىڭ ئىچىدە ھەممىمىز ئاساسىي دېگۈدەك كۆپ قىسمىدا مۇشۇ مۇزىكىدىن خەۋىرى بار كۆپ بولىدىكەن. لېكىن بۇلارنىڭ ئىچىدە يەنە شۇ ھەممىمىز شۇنى كۆرگەن شۇنى. شۇنىڭ ئۈچۈن يەنە بىز ئالاھىدە بىر سەپ چىققانلا، بىر سەپ چىققان. دېمەك، يەنە شۇ بالىنىڭ ئىچىدە ئالاھىدە ئىقتىدار بولمىسا يەنە قىلىنمايدۇ بىزنىڭ. دېمەك، يەنە شۇنىڭ مۇھىمى بىزدە شۇنداق ئىقتىدار بارلىقى. ئىقتىدار بولغاندىمۇ بىزدە شۇنداق مىللىي ئۆرپ-ئادەتنى كىچىكىمىزدىن، ئائىلىمىزدىن تارتىپ شۇنداق مىللىي ئۆرپ-ئادەتتە تەربىيەلەنگەنلىكىمىز تېخىمۇ يېتەكچى بولغاندا بۇنىڭدا. دېمەكچى بولغىنىم شۇ.